حلفاخلو زغرب كاني كمتي زفكر كاني زيادة خلو زغرب كاني إزيو زلوني مسواتي مسكاني تقبلني إزيو زلوني مسواتي مسكاني تقبلني كمتي زفكر كاني زيادة خلو زغرب كاني كمتي زفكر كاني حلفا خلو زغرب كاني إزيو زلوني مسواتي مسكاني تقبلني إزيو زلوني مسواتي مسكاني تقبلني رغم لاخي حلفا خوينو كمتي زفكر كاني زيادة خلو زغرب كاني كمتي زفكر كاني حلفا خلو زغرب كاني أزيو زلوني مسواتي مسكاني تقبلني أزيو زلوني مسواتي مسكاني تقبلني فرغ أملاخي حلفا خوينو زيادة خلو زغرب كاني كمتي زفكر كاني حلفا خلو زغرب كاني إزيو زلوني مسواتي مسكاني تقبلني إزيو زلوني
أملاخيلي كما خازبلي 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 آمين آمين كما خازبلي أملاخيلي كما خازبلي قويتايلي كما خازبلي أملاخيلي كما خازبلي سلطوني البن هاليلويا آمين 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 اسكت موسيقى نتصاوت كله رأي معرف عسراكم ببي أمو كتكتاتلوني أخو مرحو معكم حدا جزيف مقوحن أبيدو زحزة ملأخ دما كاف سماي كورد كله ريخم نسون نتقبل نتناج انت تمن حزو ازي تديابلوس سن سيطانني شح عمتون عسرو اتن شح عمت ساعد في السماقه نام مع مقدر بيو دردقيم نهزاب من انت كيسحتهم يلون عصيو ابلعليو حاتمو دحرزي نقرب غزي كفتح يقباي زفانا دماري اخو اباتاتهم تقميتو فردون توهابهم نفساتهم أمن أمت كريستوس نفسات أتوم ما أنتي مسكر يسوسن ما أنت قال أملاكن التسيفو نتأراويتن نمسلوك زي سجدو محتوم أبجن بارم ويساوي داوم زي تقبلوا دماري إخو زي أتوم هيوان كونمو مس كريستوس شح عمد نجسو أتوم تصرفوا موتات جنا أتنشح عمد قصعد في السماء هو تيرقبون إذا تقدمي تنسائي كاب تقدمي تنسائي عدل زلوا بسؤون قدسونين ني أملاخن ناي كريستوسون كانت خلو مسؤون شح عمد كنوكسيوم انبر اتخال أي موت أبزي أتوم سلطاني يقولون أتنشح عمد مستفى السماء سيطان كان مأسر تفتح أمونتهم أبربعة مأزن مدرزنو أحزابن نقوق ما قوقن كسحتهم نوقع من ما أنت كبهم كوصي قصرهم دما كم قصري حساب حري أبعد قفحي مدري أخوصو وسافرتهم قدسات متافقرتي كتمان دما كببو كاب سماك أحوي وريدو بلعهم إذا سحتهم ديابلوس ونبتي تأراوي تنتنبي حسوتهم تدربي وك ألا حون دينن تدربي نزل عالم ليت المعلتن كالساقيهم عبيد على زفانن تقومتون كاريخو مدرن سماين كاب قصو هدمو بوتاون ايترخ ولومن موتات دما عبيتنا اشتون اب قدم زفان دويلوم ريخو مصحفتون تغنصله كاله مصحف كا تغنصله زون ات مصحف هيوتي ات موتات دما كمتي ابت مصحف تصنح ككم غبروم تفريو بحر دما ات ما بازلو موتات وفيت موتون سيولون اباتهم زلو موتات وفيو نفس وقفهم كم غبروم تفردو موتون سيولون نابت قلاي حاو تدربيو ازي تخال اي موتي مالت قلاي حوي زخونه يكون مصحفي وتصحفو دي ترخبه نابت قلاي حوي تدربيو بناس حواتي حتى تصلص كنصلمو نابت قالك كيدنا غويتا سلازا اغامشيت نخبرك لنا እግዚአብሔር ንስኻይኻ ጎይታና ንስኻይኻ አምላኽና ንስኻይኻ እግዚአብሔር መራሒና ናባኻ ንእምን ኣለና እግዚአብሔር ጎይታ ነፍስ ወከፍና ናብ ዝቦታ ዝመፀና ንዓኻ ደሊና ኢና እግዚአብሔር አባኻ ክንዕቁብ ኢና መፂና እግዚአብሔር ካባኻ ክብርኻ ክንርኢ እግዚአብሔር ድምፅኻ ክንሰምዕ ተኣኪብና ኣለና እግዚአብሔር ኣብዚ كفؤن كأنان ولدوا እግዚአብሔር أما أكل حتى أننا نبرنا نجرجن እግዚአብሔር أبزا أكيد عالمنا نبرنا እግዚአብሔር صدقها لبسنا እግዚአብሔር
كم حساب كم مخرخان كنملالس እግዚአብሔር ካባኻ ክንሰምዕ ምሳኻ ክንላغብ ምሳኻ ሕብረት ክህልወና ተኣኪብና ለና የዒንቲ ነፍስ ወከፍና ብጀከና ባኻ ናብ ካልእ እንጥሙቶ ይብልና እግዚአብሔር ሕጂ ድማ ከምቲ ዝመጻናዮ ክንምለሳ ትሕደገና ተዛረበና እግዚአብሔር ተስፋና ሓድስ መስበርትና ዘንን ሕማምና ፈውስ ቁስልና ኣሕዊ እግዚአብሔር ተስፋና ሓድስ ጎይታ ናባኻ ንጥምት ኣለና ቃልካ ምሳኻ እዩ ቃልካን መንፈስ ቃልካን ኣፍስሶም ማእከልና ንስኻ ይትከልከል ተዛረበና እግዚአብሔር ስለ ሓድሕና ተመስገን ስለ መዛሙራትካ ተመስገን ስለ አገልገልትካ ተመስገን ስለ ዝቦታ ተመስገን ስለ ህፃውንቱ ተመስገን ስለ ቦታት ተመስገን ስለ ዴታት ተመስገን ስለ መንእስያት ተመስገን እግዚአብሔር የኢላውና ምስናይ ልብና ናባኻ ልዒልናው እግዚአብሔር ندليكالنا እግዚአብሔር ندليكالنا ጎይታ ድምጽኻ ስማዓና እግዚአብሔር ክብርኻ ርኢና የዒንቲ ልቦናና ክፈቶ እግዚአብሔር እቲ ምድራዊ ድሌትና ቀትልና ኣብ ሰማይ ደሎ ክንደል እግዚአብሔር ክብርኻ ክናፈቅ ርዳና ጎይታ ስለ ሓድሕና ተመስገን እግዚአብሔር አቦ ብርሃናት ምምልላስ ጻሎ ዘይብልካ ምንጭ ሁሉ ነገር ስኻይኻሞ ክብሩን ዝግባእካ በይንኻ ኢኻ በተፍቅሮ ወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም ክብሪ ይብጽሕኻ እግዚአብሔር መስገን كبرنا أملاهون እግዚአብሔር መስገን መብዛሕቱ حساب كردانا جميرو خون تسفا قبر لومي رأي معرف عسرنا نمهر زلنا أبز خفل انتاي زبل دلو مرحو معمقن حدا قزيف مقوحن أبيدو زحازم الآخر ما كاف سماي كورد كالوري إخو إلي الجمر حجزم الآخر زي مرحو مفتح مالتي مفتح حيزن يريدو كالأون مقوح سنسلات مالتي أبيدو حيزن يرو ناب مدرقو صور نيرو مالتي زمت قالو مغنيات دما نتقبل نتناج انت تهمن حيزو نسوخ ديابلوس نسيت أنني آسيرو يبلنا تزقر نمسي ديابلوس مستا قويتا كريستوس هيكونان حدا شمو زي فلت ملأخ مسيوس حيزوس آسيرو أبزي حنساب مسزواج أنا مزننا وصلنا مخانن ديابلوس ورا نقولي أنسي كأملا هذا العالي إذا حي لي مسلم نعنا كمان مسكريستوس سألأي درجة أبو حسوس تلازقونه مزنو جريء زرينا نجرجن حد ملأخ شو زي تفلت ميكائيل كوايبلني جبريل كوايبلني حدا ملأخ برقص እግዚአብሔር زحلف أوانون العلنانيرنا زفانات سلطانات حيلتات زبالو بزح عينتهم ملأختي اللو نا كابزياتهم حدا ملأخ وريدو بس حدا إيدو مفتح نيرو نتمعمق زبال كيف مخفته مالتي بس حدا إيدو خا نديابلوس حزابيلو آسيروس نابو يأتيو كبرنا أملاخهم تعلم أنت أيو أبزخ في الزندري أنت أيو سلزي تدير داره كم زوالكم كم بحدشون كنا مهاروهم في التنين عن أتي يسوع كريستوس محبرو مسوا سدا جنحنا محبرو تسمع بيتنا خنكون زقبانا ما عاس كم زمس أين فلت أينا كم سراقي نعلمي كم سراقي نعانا جن الناس أبنا يخلنا يزمس سلزي كل شيء نقحات خوينا خنصبيه قبانا مسيونا محبرو مسوا سدا أبز مدري برتو سببا ويكا great tribulation زبلو بإنجليزية برتو سببا يكون مدري خابت فترات حيزو كوينو زي فلت سببا تنسبباتي أتن نشوعات عامتين تنسلست عامة فرقان دهانين تنسلست عامة فرقان جنا برتو سببا يكون أبت سبباتي ديابلوس نام مدري أورد وريد الله زحلف وان تباهي ليرنا ده حرسن مستود داعن حدا ملأخ كوردي إذا ملأخ زي نديابلوس كله سيطانن كلهم أسرار حقون تأثيرهم أب معمق كأتويهم مالتي ده حر أبو أسيرو خا نتي معصو محتم كجبروا لي أكفتني كسب زفتح ده شح عمتي فتح جن شح عمت ذا أكل جن كأسري من هالبعض مسحف قدوس أب زماننا ديابلوس تايز قبر زلتي لنا
ዝውሕጦ ደሊ ይዘውር ይዘሎ ስራሕ ኣብ ስራሕ ይዘሎ ኣክቲቭ ይዘሎ ኣብትና 1000 ዓመት ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ 7 ዓመት ምስ ኣኸለ ግን ሽዑኡ ግን ተኣሲሩ ናብ ማዕሙቕ ኩርዲ ሕዙለይ ሕዋተይ ታ ምዕራፍ ብምልኣ ክንውዳኣ ስለ ዝኾንና ስለዚ ክሳዕ ዝፍታሕ ተኣሲሩ ክጸንሕ ማለት እዩ እምበር እዚ ምእሳር ዝበሃል ዘሎ መጀመርያ ምናልባት ኣብ ታሪክ ክርስትና ሰለስተ ዓይነት ከባቢ ኢንፋክት 4 ዓይነት ይግን ሰለስተ ዓይነት ከባቢ ትምህርት ኣሎ እዚ ብዛዕባ 1000 ዓመት ዝበሃል ኢየሱስ ክርስቶስ ኣብ ምድሪ በኣካል መጽኡ 1000 ዓመት ክገዝእ እዩ ዝብል ዘሎ መጽሓፍ ቅዱስ ሰለስተ ዓይነት ኣረኣእያ ኣሎ ሰለስቲኡ ወይ ከዓ ተሓደ ብክልተ ዝኽፈል ክርኢና እሞ ኣይናይ በመጽሐፍ ቅዱስ መሰረት ኣይናይ ሓይሊ ከም ዘለዎ ከዓ ሓቢርና ንርኢና እቶም ቀዳሞት ኣሚልያኒዝም ዝበሃል እዮም ኣሚልያኒዝም ዝበሃሉ እዚኣቶም ናይ 1000 ዓመት መንግስቲ ዝበሃል የለን ዝብልዮም ግን ብመንፈስ ኣብ ሰማያት ኣሎ ይብሉ ማለት እዩ ስለዚ ክርስቶስ ምስ ቅዱሳን ኮይኑ ሕጂ ኣብ ሰማያት ይገዛእ ኣሎ ስለዚ ማሕበሩ ኣብ ምድሪ ወንጌል ሰይጣን ከይከልከላ ተሰብኽ ዘላ ኣብ ሰማያት ይገዝእ ስለ ዘሎ ስለዚ እቲ ግዛኣት ዝብል ዘሎ ብመንፈስ እዩ ይብሉ ስለዚ ናይ 1000 ዓመት ዝበሃል ግን ኢየሱስ ክርስቶስ ወሪዱ ናብ መሬት ዝነግሰሉ ግዜ ግን የለን ይብሉ ከምዛ ዓይነት ትምህርቲ ዘለዎም ኣብ ክርስቲያናት ኣለዉ ማለት እዩ እዚኣቶም ብተወሳኺ ምንጣቕ ዝበሃል የለን ይብሉ ማለት ስለዚ ኣቐዲሙ ጎይታ ነቶም ናቱ ኣይወስዶምኒ ስለዚ ተምምጻእ ሓንሳብያ ሸዓኻ መጽኡ ይፈርዶም ሕጂ ኣብ ሰማያት ኣብ ስልጣን ምስ ማሕበሩ ምስቶም ቅዱሳን ኮይኑ ይገዛእ ኣሎ ስለዚ ኣብ ምድሪ ዘላ ማሕበሩ ከይተኸልከለት ወንጌል ስብኽ ዘላ ኢሎም እዮም ዝኣምኑ ምናልባት እዚኣቶም ካብ ሳልሳይ ክፍለ ዘመን ታኪኖስ ዝበሃል ኣገልጋሊ ይጀሚርዎ ሳልሳይ ክፍለ ዘመን ከባቢ ድሓር እቲ ትምህርቲ ንኣጎስቲን ወይ ከዓ ኣጎስቲኖ ንብሎ ንሕና ንኣጎስቲን ዝበሃል ዓበ መምህር ኣብ 4ይ ክፍለ ዘመን ዝነበረ ሕሊፍሉ ማለት እዩ 4ይ 5ይ ክፍለ ዘመን ብድሕሪኡ ካቶሊክ ቤተክርስትያን ገለ ሪፎርሜሽንስ ዝበሃሉ እውን ነዚ ትምህርቲ ይቕበልዎ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ሓንሳብ ይመጽእ ምንጣቕ ዝበሃል የለን እንደገና ና1000 ዓመት መንግስቲ ዝበሃል የለን ኣብዚ ከም ዘንበብናዮ ን1000 ዓመት ክነግስ ዝብል ኣብ ራእይ ዮሐንስ ከም ዘለዎ ኣሎ ካልኣይ ድማ ፖስት ሚሌኒያሊዝም ዝበሃሉ ኣለዉ እዚኣቶም ድማ ቅድሚ ጎይታ መምጽኡ ና1000 ዓመት መንግስቲ ክህሉ ይብሉ ነገር ግን እዚ ና1000 ዓመት መንግስቲ ኢየሱስ ክርስቶስ በረኸቲና ክንባረኽ ከም ዘለና ኮይናሲ ኢየሱስ ክርስቶስ ብስጋ ክመጽእ ዘይኮነስ ነገር ግን ክንባረኽ ኢና ሓደ ዘመን ምንቅቃሕ ክኸውን እዩ ኣብ ምድሪ በረኸት ክኸውን እዩ ኩሉ ሰብ ጥሜት ኣይክህሉን እዩ ውግእ ኣይክህሉን እዩ ይብሉ ማለት እዩ እዚኣቶም ፒሪታንስ ዝበሃሉ ኣብ ዓዲ እንግሊዝ ዝነበሩ ቀደም ፍሉይ ዓይነት መንፈሳውነት ዝነበሮም ንሳቶም ዝጀመርዎ እዩ ኣብ 18 ክፍለ ዘመን ዝነበሩ 19 ክፍለ ዘመን ዝነበሩ ግን ተስፋ ነይርዎም በቃ ዓለም ሰላም ክትከውን እያ ዓለምሲ በቃ ኣብ ዓለም ብዙሕ ሰናይ ክህሉ ኢሎም ተስፋ እናገበሩ ከለዉ ኣብ 19 ክፍለ ዘመን ክጅምር ከሎ ከም ዝፈልጥዎ ቀዳማይ ውግእ ዓለም ኮይኑ ከባቢ 50-60 ሚልዮን መይቱ ካልኣይ ውግእ ዓለም ኮይኑ ሽዑኡ እዚ ኣረኣእያ እዚ ዳርጋ መይቱ ማለት እዩ ዳርጋ ዓለም ሰላም ክትከውን እያ ዓለም ፍቕሪ ክትከውን እያ ዝብል ነገር የለን ዳርጋ ሕጂ ዝረኣእያ እዚ ቀደሙ ካብ መጀመርያውን ኣይነበረን ማለት እዩ ግን ፒሪታንስ ዝበሃሉ ናይ ብሓቂ መንፈሳውያን እዮም ከምኡ ዓይነት ምርዳእ ነይርዎም ድሓር ሕጂ ግን ዳርጋ ዝቕበሎ የለን ግን ተስፋ ነይርዎም ዓለም ብምልኣ በረኸት ክትከውን እያ ሰላም ክትከውን እያ ምንቅቃሕ ክህሉ እዩ ዝብል ነገር ኣረኣእያ ነይሩ ቀዳማይን ካልኣይን ውግእ ዓለም ግን ከም ዘይህሉ ተስፋ ቆሪፅዎም ኩሎም እንግዲፎሞ ዝረኣእያ እዚ ዳርጋ ማለት እዩ ሳልሳይ እዚኣቶም ፒሪ ሚሌኒያሊዝም ዝበሃሉ ኣለዉ እዚኣቶም ምናልባት ፕሪ ሚሌኒያሊዝም ዝበሃሉ ኣብ ክልቲኦም ዝኽፈሉ እቶም ሓደ ፕሪ ሚሌኒያሊዝም ዝበሃሉ እቶም ሓደ ከዓ ዲስፔንሴሽናል ፕሪ ሚሌኒያሊዝም ዝበሃሉ ፍልዮም ክነግረኩም እየ እዞም ፕሪ ሚሌኒያሊዝም ሚሌና ማለት እዩ 1000 ማለት እዩ ሕጂ ኢየሱስ ክርስቶስ ኣብ ምድሪ 1000 ዓመት መንግስቲ እንተስ ብጉሁድ እንተስ ስእላዊ ሕጂ ታ 1000 ዓመት መንግስቲ 1000 ዓመት መንግስቲ እንተስ ብጉሁድ
መጽዩ እንተስ ስእላዊ መጽዩ ክገዝኡ ነገር ግን ምንጣቅ የለን ኢሎም ዝኣምንዮም እዚኣቶም ምናልባት ካልእ ተወሳኺ እንታይ ያለዎም ቤተክርስቲያን ንእስራኤል ተኪኣታ ኢሎም ይኣምኑ ማለት ስለዚህ እስራኤል ትበሃል እግዚአብሔር ምስ እስራኤል ጉዳይ ወዲኡ እዩ ስለዚ ምስ ቤተክርስቲያን እዩ ጥራይ ዝዓይድ ሕጂ ስለዚ ኣብ ሓድሽ ኪዳን ቤተክርስቲያን ዝበሃል ካብ ታሪኽ ወፅያ እያ ኣምላኽ ምስኣ ዝህልዎ ነገር ወላ ሓደ የለን ስለዚ ምንጣቅ የለን ኣምላኽ ግን ኢየሱስ ክርስቶስ ግን ናሻ ዓመት መንግስቲ ክህልዎ ይብሉ እዚኣቶም ፍርቂ ነጽዮም ኣለዉ እቶም ዲስፔንሴሽናል ፕሪ ሚሊኒያሊዝም ዝበሃሉ ግን እንታይ እዮም ዝብሉ ምናልባት ንሕና ኣብዚ ኢና ክንህሉ ዝግባአና መጽሓፍ ቅዱስ ከም ዘለዎ ስለ ዝኾነ ማለት እዩ ቀዳማይ እዚ ካብ ግዜ ኣቦታት ጀሚሩ ካብ ሃዋርያት ጀሚሩ ዝነበረ ኣረኣያ እዩ እንደገና ካብ 19 ክፍለ ዘመን ዝተበራበረ ማለት እዩ ቀዳማይ ቅድሚ ብርቱዕ ፀበባ ክርስቶስ ኢየሱስ ንማሕበሩ ከም ዝምንዝዓ ከም ዝነጥቃ ይኣምኑ ስለዚ ክትዳልው ከም ዝግባአ ናብቲ መከራ ኣየእትዋን እዩ በቲ መከራ ክትሓልፍ ኣይፈቅደላኒ ባዕሉ ዘውርዶ መዓት ህዝቡ ኣብኡ ሁሉ ኣይገድፎን ኢሎም ይኣምኑ ካልእ ተወሳኺ ድማ እግዚኣብሔር ንእስራኤል ዝሃባ ተስፋ ሎሙን ህያው እዩ ኣይተለወጠን ኣብ ሓድሽ ኪዳን እውን ጳውሎስ ከምኡ ኢሉ ኣሎ ስለዚ ኣይተለወጠን ስለዚ ኣብቲ ብርቱዕ ፀበባ ደቂ እስራኤል ብዙሕ ነገር ሽዑ ወንጌል ዝሰብኩ ሳቶም እዮም ዝሓለፈ እዋን ጠቂሰ ነይረ ዝክርዎ ተኮይንኩም ኣብ ምዕራፍ 7 144,000 ዝኣኽሉ እስራኤላውያን ካብ ነፍሲ ወከፍ ነገድ 12,000 ወንጌል ከም ዝሰብኩ ኢንፋክት ክልተ ነቢያት ከም ዝትንስኡ እሞ በዚ ብርቱዕ ፀበባ ምስ ሓለፉ እስራኤል ናብ ክርስቶስ ኢየሱስ ከም ዝምለሱ ብዘላ እስራኤል እውን ከም ዝምህለሉ ኣብቲ ብርቱዕ ፀበባ እውን ፀረ ክርስቶስ ምስ ተላዕሎም እሞ ከጥፍኦም ምስ ደለየ ናብ እግዚኣብሔር ገጾም ከም ዘእውዩ ከም ዝምህለሉ ንዝክሮ ኢና ማለት እዩ ስለዚ ደቂ እስራኤል ዝሃቦም ተስፋ እግዚኣብሔር ሎም እውን ህያው እዩ ማለት እዩ ብፍላይ ክንዝክሮ ዝግባአና በተወሳኺ እቲ ናሻሕ ዓመት መንግስቲ ዝበሃል ኢየሱስ ክርስቶስ መጽዩ ኣብዚ ምድሪ ናሻሕ ዓመት መንግስቲ ክህልዎ እዩ ጅቦ እምሮ ይኸብደካ እዩ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ ኣብ ኢየሩሳሌም ተኸተማ ዓበ ንጉስ ዋና ከተማ ክትከውን እያ ኢየሩሳሌም ማለት እዩ ኣብኣ ኮይኑ 1000 ዓመት ክነግስ እዩ መጽሓፍ ቅዱስ ከምኡ ይብል ኣሎ ሕጂ ዘክርዎ ኣብ መብልዒ ማል ክውለድ እንድሕር ይጸጊምዎ ደቂ እስራኤል እሱ ይኸቢድዎም እኮ ክስቀል እንድሕዳ ክጠሚ እንድሕዳ ይጸጊምዎ ክፈርድን ንጉስ ነገስታት ክኸውንን ከመይ ገይሩ ይጽግሞ ማለት እዩ መጽሓፍ ቅዱስ ንሽሕ ዓመት ክገዝኡ ይብለና ኣሎ ኣብ ምድሪ ስለዚ ብፍላይ ከዓ ክውለድ ከሎ ከዘክረኩም ክውለድ ከሎ ገብርኤል ንማርያም ከምዚ ኢልዋ ንሱ ዓብይ ክኸውን ወዲ ልዑል እውን ክበሃል ኢልዋ እግዚአብሔር ኣምላኽ ድማ ዝፋን ኣቦ ዳዊት ክህቦ ኢልዋ እዚ ትንቢት እዚ ክሳብ ሎም መዓልቲ ተፈጸመና ኣሎ መዓልቲ ተፈጸምት ይላልና ኣብቲ ናሻሕ ዓመት መንግስቲ እግዚአብሔር እታ ናይ ዳዊት ዝነበረ ዝፋን ካብ ኢየሩሳሌም ንጉስ ነገስታት ኮይኑ ብዘሎ ምድሪ ዝገዝኣሉ ዘመን ናሻሕ ዓመት መንግስቲ ከም ዘሎ መጽሓፍ ቅዱስ ይነግረና ኣሎ ኣእምሮኻ ተሓዊስካሉ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ መጽኡ ክገዝእ እዩ ንዝብል ነገር ይኸብደካ እዩ ኢየሱስ ክርስቶስ ግን ኣብዚ ምድሪ ህፃን ኮይኑ መጽኡ ቀደም ማለት እዩ ህፃን ኮይኑ መጽኡ ተወሊዱስ ጠሚዩ ስደት በፂሕዎ ተሰቂሉ ዳሕራይ ከዓ መይቱ ዳሕር ከዓ ተንሲኡ እንድሕር ከይዱ ንጉስ ነገስታት ኮይኑ ካብ ላዕሊ መጽኡ እሞ ከዓ ገዛኢ ኮይኑ ክገዝእ እንታይ ይሽግሮ ስለዚ እቲ ቃል እቲ ዝፋን ኣቦ ዳዊት ዝብል ኣይተፈጸመን ኣሎ ኢንፋክት ገለ ክሪእኩም እየ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 72 እንተሪኢኹም ኣብኡ ተስፋ ከም ዝፍጸም እግዚአብሔር ነጊሱ ኢየሱስ ክርስቶስ ከም ዝነግስ እሞ ብስልጣን ኩሎም ነገስታት ናብኡ ከም ዝእከቡ መጽሓፍ ቅዱስ ይዛረበና ገለገለት ከም ብበልኩም ኣብ ኢሳይያስ 2:4 ከም ዝብል ኣብ መንጎ ኣህዛብ ክፈርድ ንህዝብታት ንብዙሓት ህዝብታት እውን ክዳንዮም ክብል ከሎ ክፈርዶም ንሳቶም ከዓ ኣስያፎም ንማሕረሻታት ኪናውቶም እውን ንገዘሞታት ክሰርሕዎ እዮም ህዝቢ ኣብ ህዝቢ ሰይፊ ኣይከልዕልኒ ደጊምሲ ውግእ ኣይክመሃሩን እዮም ይብል ኣብዚ ምድሪ እዚ ኢየሱስ ኣብ ዝገዝኣሉ ዘመን ውግእ የለን
ህዝቢ ናብ ህዝቢ ዝበሃል ምልዓል የለን ይብላሉ ኢሳያስ 2:4 ኤርምያስ 23:5-6 ከምዚ ኢሉ እነሆ ንዳዊት ጻድቕ ጨንፈር ዘተንሳአለን መዓልታት ይመጽ ኣለዋ ንሱ ነጊሱ ክገዝእ ክቐንዖ ይድማዩ ኣብታ ሃገር ከዓ ፍርድን ጽድቅን ከውፅእ እዩ ይብል እግዚአብሔር ብዘመኑ ይሁዳ ክድሕን እስራኤል ድማ ኣስተርሒው ክነብር እዩ ዝመየሉ ስም ከዓ እግዚአብሔር ጽድቅና እዩ ክኸውን እዩ ይብለና መጽሓፍ ቅዱስ ምናልባት ኢሳያስ ምዕራፍ 11 ተላኺልና ዝፍላይ ክንሪእና ሓቢርና ግና ንድኻታት ብጽድቂ ክዳኒ ነቶም ዓቃላት ምድሪ ከዓ ብቕንዕና ክብይን በበትረ ኣፉ ንምድሪ ክወቕዓ ብመንፈስ ክናፍር ድማ ንረሲኣን ክቐትሎም እዩ ጽድቂ ከዓ ቅናት ሕቑ እምነቱን ማዕጥቆ ምሕኹልቱ እዩ ክኸውን እዩ ተኹላ መስዕየት ክሰፍር ነብሪ ከዓ ምስ ማሕስእ ክድቅስ ምራኽን ኩራኹር ኣንበሳን ሰባሕ ብሕትን ሓቢሮም ክውዕሉ ንእሽቶ ወዲ እውን ክጓስዮም እዩ ላምን ድብን ብሓደ ወፊረን ክበልዓ ወለልደን ከዓ ብሓደ በጥ ክብሉ እዮም ኣንበሳውን ከም ብዕራይ ሓሰር ክበልዕ እዩ ዝጠቡ ህፃን ኣብ ጥቓ እንዳተመን ክፃወት እቲ ጡብ ሕዳግ ድማ ኢዱ ናብ ጉድጓድ ክዝርግሕ እዩ ይብለና እምበኣር ኣብዚ ናይ 1000 ዓመት መንግስቲ እንስሳ ኣይክቃተልኒ ሰብ ኣይክቃተልኒ ፍጹም ሰላምን ዕረፍትን በረኸትን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ካብ ምድሪ 1000 ዓመት ካብ ኢየሩሳሌም ከም ዝገዝእ ኣቐዲሙ ዝሃቦ ተስፋ ኩሉ መዓልቲ ክንዝክሮ ዝግባአና ኢየሱስ ክርስቶስ ቅድሚ ምምጽኡ 300 ከባቢ ዝኸውን ትንቢት ፈጺሙ ከም ዘለዎ ብፍላይ ሱሳ ዝኾነ ትንቢት ከም ዘለዎ ፈጺሞ ደቂ እስራኤል ክመውት ክብል ከሎ ንኣምነት ብምሉእ ኣብ መጽሓፍ ቅዱስ ከም ትጽሑፍ ድማ ከም ዝበለ ክብል ከሎ ኣብቲ እዋን ዝነበሩ ደቂ እስራኤል ከቢድ ነይሩ ንዓና እውን እዚ ቃል እዚ እግዚአብሔር ኢልዎ ድማ ክፍጽሞ እዩ ኣብቲ ክፍሊ ዝረኣናዮ እንታይ ትረኣይልና ኣብና 1000 ዓመት መንግስቲ እንስሳ እኳ ምጉዳእ ሎሙ እዚ ምጉዳእ እንስሳ ብምሉእ ሓጢአት ዘምጾ እዩ ኣብ 1000 ዓመት መንግስቲ ሰይጣን ክእሰር እዩ ኩሎም ኣጋንንቲ ክእሰር እዩ ናይ ሰይጣን ስራሕ ዝበሃል የለን እናዞረ ምስሓት ሙጋእ ዝበሃል የለን ስለዚ እስራኤል ርእስ ኩለን ሃገራት ክትከውን እያ ኩሎም ህዝብታት ንፍትሒ ናብኡ ክጎይኦም ሕጊ ካብ ጽዮን ቃል እግዚአብሔር ከዓ ካብ ኢየሩሳሌም ክወጽእ ይብለና ሕጂ ንሙሉእ ዓለም ዝኾነ ሕጊ ኣብቲ ቃል ኢሳያስ ክዛረብ ከሎ ብዛዕባ እዩ ዝዛረብ ኣብቲ በረኽ ከረን እስራኤል ከተኽላኤ ክጭንፍርን ክትፈርን ግሩም ዝኾነት ጽሕዲ እውን ክትከውን እያ ኩለን ዓዋፍ ክንፊ ዘለወን ዘበላን ኣብ ትሕቲኣ ክነብራ እየን ኣብ ትሕቲ ጽላላ ጨናፍራ ክነብራ እየን ይብለና ኩለን ሃገራት ኣብ ትሕቲኣ ክነብራ እየን መጽሓፍ ቅዱስ ኣቐዲሙ እዚ ኩሉ ተሓልፎ ዘላ ብዛዕባ ተዛረቦ እግዚአብሔር ብምሉእ ዝፍጸመሉ ግዜ ኣሎ ኣብዚ እዋን እዚ እምበር ኣብ 1000 ዓመት መንግስቲ እንስሳ ኮነ ሓድሕዶም ተመን ምንኻስ ክገድፎ እዩ ነብሪ ምስ ማሕሰእ ሓቢሮም ክድቁስ እዮም ብዕራይን ኣንበሳን ሓቢሮም ሳዕሪ ክበልዑዮም ይብለና ኣሎ እዚ ሓደገኛ ዝኾነ ምቅታል እንስሳ ዘምጽዎ ዳሕራ እዮም ማለት ብፍላይ ከማን ኢንፋክት ኣብ ዘፍጥረት እንድሕሪእናዮ ኣብ ናይ ኖህ ግዜ ኖህ ካብ ኩሎም እንስሳ ከመይ ጌሩ ይፀዊዕዎም መለኮታዊ ዝኾነ ነገር ነይርዎ ክኸውን ይኽእል ግን መጺኦም ዕቂብዎም ኣብ ምዕራፍ 9 ግን ድሕሪ ማይ ኣሂ ማለት እዩ እግዚአብሔር ኩሉ ኣራዊት ምድርን ኣዕዋፍ ሰማይን በኣኻትኩም ይፍራህን ይሰንብድን ምስቲ ኣብ ምድሪ ለመም ዝብል ኩሉ ዓሳታት ባሕሪ ኩሉን ኣብ ኢድኩም ተዋህበ ይብለና ብድሕሪ እዚ እግዚአብሔር ንምብላዕ እውን ሂብና እንስሳ ከዓ እቶም ኣራዊት ክባልዑ ጀሚሮም ክጻብኡና ጀሚሮም ንሕና ከዓ ክንበልዕ ተፈቒድልና ቅድሚኡ ደቂ ሰብ ጥራይ ቬጀተራንስ እዮም ነይሮም ማለት ቤተ ቃል ኣምላኽ መሰረት በዓል ኣዳም እንስሳ ይበልዑ ነበሩ ኣብዚ እዋን እዚ ግን እቶም እንስሳውን ክጻብኡና ጀሚሮም ንሕና እውን ክንበልዖም ጀሚርና ማለት እዩ ኣብ 1000 ዓመት መንግስቲ ግን እዚ ኣይህሉን እዩ
ተመን አይናኸስኒም አንበሳ አይባላዕኒም ፍጹም ዝኾነ ሰላም ክህሉ እዩ ኣብቲ ክፍሊ ዳዊት ዝብላሎ ገሊኣቶም ዳዊት ክመጽእ እዩ ዝብሉ ዳዊት ባዕሉ ክመጽእ እዩ ዝብሉ መጽሓፍ ቅዱስ ግን በታ አንቶ ይዘንበብኳ ክፍሊ መሰረት ገብርኤል ዝበላ ዝፋን አቡኡ ዳዊት ስለዝብል እቲ ዳዊት ተባሂሉ ዘሎ ክርስቶስ እዩ ማለት እዩ ወየታ መዓልቲያ ዓባያሞ ዝማዕራርያ የልቦን ንያቆብ ግዜ ጸበቡ እዩ ግና አቡኡ ክድሕን ይብለና በታ መዓልቲያ ክኸውን አርዑቱ ካብ ክሳድካ ክሰብር መእሰሪታትካ ድማ ክበትኸ ንእግዚአብሔር አምላኾምን ነታ ኣነ ዝትንሳኣሎም ዳዊት ንጉሶምን ክግዝእዮም ዳዊት ንጉሶም ዝብሎ ዘሎ ሕጂ ኢየሱስ ክርስቶስ ይምበኣር ድሕሪዞም ጓኖት ኣይክጎዩ ዘብዎን እዮም ይብል እግዚአብሔር ጉታ ሰራዊት እምበኣር ኣብዚ ክፍሊ እዚ ኣብ ኤርምያስ 30 ክንብብ ፀኒሐ እግዚአብሔር ደቂ እስራኤል ዝኩሉ ክሰባብረሎም ግን ንዳዊት ንጉሶም ክግዝእዮም ክብል ከሎ ዝፋን አቡኡ ዳዊት ክህቦ እዩ ስለዝብል ኢየሱስ ክርስቶስ ናሽሕ ዓመት መንግስቲ ዝብል ዘሎ ኣብ ምዕራፍ 20 ከም ዘለዎ ምዃኑ شح عمت بلالو شح عمت بلالو مالتي سيطان كأسريو شعو أنا خا زقاسين حدا قاسا داويت بارياي كتنسى لني نسخ قاسين قاسن دما كخوني أنا እግዚአብሔር أملاكم كخوني داويت باريايون أما أكلهم مسفن كخوني أنا እግዚአብሔር تزاريبه الله أبسكيل 34 بزعبا ثم أوكيات تاخل قاسوت مستزاربه بزعبا بدحريز تنسو داويت يلوغن إذا داويت زي إذا داويت بعلوديس ولاس يسوع كريستوس يو زفان أبو داويت كوسدو سلذي داويت بارياي كأكنكسوم يبلنا أبو سي أبسكيل 34 نبار إذا نشأ عمد منجستي زبهال أم مدري ديابلوس كأسري حزوني تاين كم زلوا مدراو بركات كلي أبي أمو تشعت 13 أو حارساي نعس علي الصماء وين دما نزرعي زركبولو معلتات كمصاين اخران كا كل عويني خنطبطب كل خدوتات دما كما كخيو لنا بزح بركات بقى طميتاي كلوني صغابي كله سلامي كله كنزي خون نشح عمت منكس ام مدري نكسنت ناغزي ابير كلي سلازي ام مدري سلام كلي ديابلوس كا نشح عمت كسري ابز وان زي نالبات كذكركم دلنا عين عاخاتكم قدسان تاخ غوريم نحنا بفلاح حج لنا حجي قدسان انتي كم زخونو خزارب كلو ابلقاس 19 انتي لمسلكم ذكرهم ديكم مانኦም تحد منو خندي فريا 10 تحدخه 5 حجي كم زي شموم حجي ابز مدرزي እግዚአብሔር كتقالكم يزبل دلو أب 10 ختمات وكا نهاورات تايلوهم أب 10 خلت زفان تقميتكم كم بتفردوا بحكي إبلكم اللهم مسوقها مكرت استجمنا مسوق آخر نجس هنايلو تقرمكم نالبات بسقات ريق ولا خان إحنا منينا نجرجن أبز مدرزي مسوق نجس هنا لومي نحلفو زلنا حدا معلتي إنفستنا نقبرنا حدا معلتي كخون إنفست نقبرنا لو متحت نبلو حدا معلتي لعل زبل أملاك سلوزلو إن فاكت أبقى دام يقولون تسمع رافش دشته كنت قلت سلسلة تايلوهم هواري باولوس نعلم كم نفردا أي تفلت أنديهم نملا أخت كم نفردهم أي تفلت أنديهم نعلم تفردوا عملين تلكم لي نفردا دللو كم نجهز أزبلي إذي أبتناشا عمت منجستي نعلم كم النفردا عيت فلت عندهم نملا أخت كم نفردوا مايت كم إذا أقول دا إذا علم زي ديت فردو قبلهم كلهم مالتي بار أبتناشا عمت منجستي እግዚአብሔር ስለምንታይ ሆሞ ጌሮት ይላልና ኢየሱስ ክርስቶስ ምዝነክስ ንግስነቱ ዓወትን ሰላምን ዕረፍትን ፍጹም ዕረፍትን ከም ዝህብ ከሪኤውን ደቂ ሰባት ፕሩፍ ክበናይ ማለት እዩ ደቂ ሰባት ግን ኩሉ እንትናና እንሕልነው ክፉእ ምዃኑ ዲያብሎስ ከ ናይ ዘለዓለም ጸላኢ ምዃኑ እንፈልጠሉ መገዲ ሓደ دار حدا شح عمت ديابلوس نقرب جزيه كفتحي مستفتحة تقرم قوي إذا كله نشح عمت سلام نبي رمسي دار شح عمت جن عندنا كسحتيهم شح عمت سلام نبي رم
عرفت نبيرهم برخات نبيرهم سي ديابلوس نستفتح عندنا كسحتهم عندنا كسحتهم مو نم أملاك نابت مسيون كل عليهم مالتي سلزي سيطان عندنا كل علومي كواقومي مستواقوم دما كسحتهم سلزي نشاع عمت من قستقن أبز مدرزي كم تقال أملاك بلنا زلو انتس يسوع كريستوس كعرّ كلون دحت ذكروهينكم انتهي لهم تم كلته ملائكتي كم ذا سوز خدا كم أيلو خملسيو يلهم سلز خملس كل يسوع كريستوس كم تأكيدو بأي خملس سلزي هسان كوينو خمس انت رأزي كبيدو عبيت لهم كولد عم مبلع مال كولد تزي كبيدو سراباي كوينو كإزاز انت رأى كبيدو نجوس نجستات كوينو خمس شجرو نجارا هلوني مالتي تقال أملاكم قبلنا له بأمروجن بوزحات تمرامرتنا مسحف قدوس يخب دومي مالتي كميل إيمو تقال أملاكم قبلنا له جن عبس ما يزقط ذلوديس ولاس قال لي أتوم دمان تايبلو بمنفس رايك جزيو بمنفس رايك جزي عبس مدري زخو النجار كله سي بمنفس جزيو زبلو له أبتقال جن كم عيبلني كملس كلون كم يلو خمس ملس تقال الزاربي تحركة تجبريل نماريام زبالة ذكروا ويخم مالتي إيشي خبر وقت تسقف شدوش تقى أنت يلو زفان الدمار إخو أبتهم كأ تقميتو فردون توهب ما مبزي زي أتهم نفساتهم أنت مسكري سون أنت قال عملاق تصيفوا نتأراويتن نمسلون كأزي سجدوا محتمون أبجنبارهم ويس أبداهم زي تقبل الماري إخو زي أتهم كأ أتهم تصيفهم زحلفوا هي وان كوينهم مس كريستوس شح عمت نجسوا لنا أتوم صرفوا موتات جنا أتنشح عمت كساعد في السماء هيوت عيرخون أتوم زي ده حنو نشح عمت كمس خلون نجنا أي تنسونيهم بدحريهم تنسو بدحريو نالبات نشح عمت من قست مسحلفة وجء أبدا حتى خلنا بوينا وجء خينو نديابلوس مسعرو ديابلوس نبتقى على حول مستدربه شعو እግዚአብሔር ፍርዲ ጻዕዳ ዝፋን ንብሎ ወከና ይዘላል ናይ መጨረሻ ፍርዲ ክኸውን እሱ ፍርዲ ጻዕዳ ዝፋን ንብሎ ኣብ መጽሓፍ ቅዱስ ከም ተባሂሉሎ ሽዑ ንኩሎም ደቂ ሰባት ምድሪ ካብ ፍጥረት ሒዛ ዝነበሩ ደቂ ሰባት በሙሉ ኣብ ቅድሚ ደው ክብሉ እዮም ከከም ግብሮም ከዓ ክፈርዶም እዮም ሰናይ ዝገበሩ ናብ ትንሳኤ ህይወት እከይ ዝገበሩ ከዓ ናብ ትንሳኤ ፍርዲ ናብ ተቀላይ ሓው ንዘላለም ከም ይዝብል ተቃል ኣምላኽ ስለዚ ድማ ኢና ወንጌል ንሰብኽ ማለት እዩ ኣብዚ ግን እቶም ተሰይፎም ዝሓለፉ ግን مس كريستوس شح عمت كنقسيهم قبلنا لا عمت نقصو ثم صرفوا جناي تنسون أبتقدماي تنسائي عدل زرخة بقى بصون قدسون يلو لومي بصون قدسون حنساب نكهانات حنساب نبقاسات يوهابي أبزجن أبتقدماي تنسائي زركوبو كلاتهم بصوانن قدسانين أو كأموسو كأشح عمت كنوكسيوم أبتخلا يموت كأ أبزياتهم أيركبهم نيبلنا سلسلة زياتهم قدامي تنسى تنسو بوسو آنن قدوساننيم كلاي كهاناتن نجستاتنيم سالساي دما موت أب أتوم تخلا أي موت أي سلط إني ويسلط أنا يبلو كبشو عتسقاب عسرته أبو تنشح عمت مستفز أما سيطان كان ما أسرتوخ في التحين شعو بربعة مأذن عم مدرز نبرو أحزاب نجوجن ما جوجن كسحتومي عندنا خم بحدش كسحتومي نوج من تكومن كوسي كوسرم دما كم حساب حريو قبل تقف حي مدري خا خوسيهم شو عمت يوم عندنا مسك زياب هير كواجو كوسيهم عندنا نجرجن نتفقرت ختمان يرساليمون كبواهم نجرجن كاف سماك أحوريدو بلعم اتوقع كتجمره خلو كوداي شعوم تدي إذا سحتهم ديابلوسن نبتي اتي أراويتن اتنبي حسوتن تدربي وكلا حاون دينن تدربي لنا شعوم مجمرة ليش عمت كسري أبتغى جيزيجن نبتغى على حاون دينن نبتغى على حاون أو تدربي أو من النيرم ترى اتي صار كريستوس ويكاتا أراويتن اتي نبي حاسوتن نحزمنا اتا أراوي زبال زلهم
እትጸረ ክርስቶስ እዩ ኣብ ክንዲ ክርስቶስ ኮይኑ ብስም ርእሱ ዝመጽእ ዘዕበ እከይ ብዙሕ ተኣምራት እንዳገበረና ዓለም ዝቆጻጸር ናይ ፖለቲካ ነገር ዝቆጻጸሪ እቲ ነብይ ሓሶት ተባሂሉ ዘሎ ከዓ ናይ ሓሶት ሃይማኖት ተጠቂሙ ንዓለም ድዝውራ ናብ ሓደ እምነት ዘምጽአ እሞ ብዙሕ ትምህርትን ተኣምራትን ዝገብር እዚ ድማ እቲ ነብይ ሓሶት እዩ ማለት እዩ ብድሕሪ እዚ ዓቢ ጻዕዳ ዝፋን ተቐመጦ ከዓ ርኢኹ ብለና ምድርን ሰማይን ካብ ገጹ ሃደሙ ቦታውን ኣይተረኽበሎምን شعاب موتاتنا عبيتنا عاشتون أبكر مزفان دو يلوم ريحو مصحفتون تجنس على جرم كوي مصحفتون لا تفلتيهم بعلو جيتا خزارب كله حدا جزي أجاننتي سلزوج سوق حجوس خلو أجانن سلزوج ساقهم أي تحجوس يلوم سمكم أم مصحفي وث سلت صحف أمبر تجرمنا البعض كل جزي ده حاسبه أبالنا تبيت كريستيان كمل تخليها جن سمكا أبت مصحفي وتزيد صحيفو እግዚአብሔር መጽዮን የአባልነትና የቤተ ክርስቲያን ያሐተናኒ አብየሉ አባላትኩም አይኮነን ክብለና አባልነትና አብ ሰማይ ቅድም ክረጋገጽ ዘለው ጂ አብ ሰማይ አባል ከኮንካ አብ ምድር አባል ተኮንካ ኢንፋክት ዝኸፈአ ዝሓሸ ኸማን ስለዚህ ቅድም አብ ሰማይ አባል ክትከውን አለካ ማለት እዩ ስምካ አብ መጽሐፍ ህይወት ከም ተጻፈ ርግጽ ክትገብር አለካ ማለት እዩ ተመጽሐፍ ተገንጽኢሉ ብለና ተሓር ኣብቲ መጽሐፍ ዘይጸንሐ ከከም ግብሩ تفريدو جغلت نجري حواتي تمنا تزبلوا قويتا كم جبرنا عنا يفردنا نمتى مثلكم بجبرنا أنت رأينا خبوا ما نحيشنا نعنا نمتى أنا أول زين بس مثلكم نفردي يسوع كريستوس أب كندا حتى أب تكون دخفوا جبرنا ميتو كفيلوي سلزي إجزاء بهير بودو بيسوع كريستوس سلدرينا كم جبرنا يكون عند فردنا أبكن دجبرنا أبكن ده حتىاتنا يسوع كريستوس ميتو نحن بجبري يسوع كريستوس يزرينا مالت يسوع كريستوس كأفصومي بتفصمنا نا يسوع كريستوس يزرينا سلزي بجبرنا أنت رأينا كبيريو نجارجن بكريستوس يسوع يزرينا أبو مالتي سلزي كم جبرهم كفرودو خلوا أبو بحرون موتا تاهيبا سيول موتا تاهيبا كلهم يمتاكيهم نفس وقفهم كم جبرهم تفردو موتن سيقولون نبتق على حوي تدربيو إذا خاطر على موتي مالتك على حوي زخونه يقول أم صحفي وتصحفوا زي ترغبه نبتق على حوي تدربيو لنا حواتي بار صعدا زبل قدسنا صعدا زفان ندي نصهنا صري كبور زبلي أبت زفان تقمط له من ينترألنا خوينا مصحف قدوس يوحنس 5:20 كلتن كل سب كمتي نبوز خبرو غير نود من انت كخبروس فرد زبله نودي هبو ابونا حد كوا ايفردني له ابت صعدا زفان تقمط نبره من ينترألنا يسوع كريستوس مالتي تخلو فرادي نسو سلازخونه نخلهم احزاب كا يفردوم حنا خا يفديوم كريستيان أبزي صعدا زفان زبال دواي بالني حواتي أبي دو كم زبل كريكم مو كذكركم كريستيان أبزي فرد صعدا زفان زبال فردي صعدا زفان زبال بخمينا نتقصو أبو كريستيان أي هلوني كريستيان أبي زهول ترى إلنا أب قدام كورنثوس 15 تزلوا أبو نفس وكسب أم منبر فردي كريستوس يسوع دو كبلي لنا كريستيان معاسنا دو كن بالمسلكم من سنة تقنا أبكر مي دو كن بلينا شعو نزعيونا كريو كريو خلوا كم زي سبع يكون ندريو كم زي سبع تري وصبونيرو سبع تزريو كم سبع تزخون لنا صبونيرو يسوع كريستوس كم سبع يكون نكريو حلنا أنا يخريو حقنا أنا يخريو توش تلبنا يخريو نعيق فردو نعيق فردو كله شو بتامع التتيا بحوقت قلت يا ابلنا امو قد قلعو قبري نفس وكف كجهاري نقبر نفس وكف كم يمخانو اتحوي كفتنوي شعو اتقبري انت رأى ورقن يروخينو انت يخون يخلع برون يرتقينو يخلع عن شايتي حاسر قال ملا تقوين
تحاول أنت يقبره يبلعه جلو من أقل قلوز لنا يبقى حق سيريس اللي خنا حاسبه له قبالنا مغنياتو أبز مدري إن حد كوينا خنا عيل لموني ناي مدري تراي كلام قدلو كاب سماي كاب أملاك أنت أخوينا عصبنا جن بتغكل كلمة زنون لنا حوالي نفس وكفنا أبكرمي منبر فرد يسوع كريستوس دو كنبيلنا حقنا زي أبير تحقنا أنا توشتنا النار أيه فردنا فردنا خلوها زجر موكم قلينا أتي أقلتنا حسر أنجيت خوين نعمو حوي بلعو دحار كنا بيعنا مالتي مسحب قدسكم يزول كن بكينا تكنت أخذ لنا دحان كم مشالو دحان كويت أتي أبزفان تقمت أجنشل تأخذ لنا that's fine دحان دحيننا نجرجن إذا أمدرنا عيوه زلنا هجن كنت إذا عمت هاجل جيلة بالمو بتحوم سحلفة دعامي هو حمد كوينو تري أقول لها وا أين لا يعيش اليوم كنا حاسبوا زق بأنا أنت دحيننا خوينا شمنا أما صحفي وتصحيف أنت لا خوينو حقنا أنا لذا حقنا أنا يغفر رك زيابير جبرنا تزخون صبونيرو كم سب مخونه مالتي زيابير حقنا زيابير زغبونو زحبونو قليل أبتوش تدلو حقنا الرئيس تحاول تاي قبره كم حوي زحبا أنا قليل يعنتو يسوع كريستوس هل تحوين سلزي زحبا سلزي اللي بحاول تحلف كاي مسح قدس زغونه يكون بحاوي خاتحلفو حسين ورقي كفتنو عند حد اليوم تاي عند قبره كشت لهم دحر كيدكا ورق زمسل نجر متهلل سلازلون تاي عند قبره نبحاوي يأتو يفتنو ورقني كونني فلتو እግዚአብሔር ከአ ተአገሎትና እንታይ ይንፈልጦ በሐዊ ዝሕልፎ በሐዊ መስሐለፈ ሃቀናና ልብና ውሽጥና መስራዩ እግዚአብሔር ተሐው ሓልፎ ኩሉ ተበሊዑ ሓሊፉ ብዙሓት ይነብዑሞ እቲ ገንሸል ግን ደንጋጽዩ አትመንከቦም ዛስ ፋይን ይብሎ ተሐን እንግዲህ ተሐስቦ ኮለኻ ዘመንካ በሙሉኡ አገልግልካ أبكر ما أملاك زي بصح حاجة اللي تكابا قليل كتحلف حج لهم مع أنتي نيشتي وانتون نيشتي هذا ما ترفنا كلامكم نيشتين أبكر مي يقبل تنتقون لنا نيشتي بك قدفو مسباق نقدفو نيشتي يا بيتك زي أبي هرسي أبتأف دقة خوين كان نيشتي انت أم قبل نيشتي تمثل نجرجن تفلتيهم زي أبي هيك فردنا كله تايز مثلنا لومي أحواتنا أبو خلهم نقف تبلكوا وانت تمهاروا لهم صبغي نفسي وانت تمهار كله باسترات كوينه منوع جديد يصنع حموت نيشهم جمسنا عاشتهم قال ناب هواريا تاي هواريا قصم سغرو مالتي مغنياتو تنيشكا مصنع خنا روح جديد نعكو خبيدات نلساون بعلا سكرهم كن تنشوا مو كم قال يرم نبها ورا قصم شعو بعال قبرة بالكان نبها ورا قص كذا سكرمكم بقوا مبتزخون شلمات كلها نرخون تسقم الله بأمن النتي እግዚአብሔር በተንዛበካ ኦሞንዲኻ አይኮን ካን ንሽተሂ ብካ እግዚአብሔር አባ ኦሞን ተኮይን ካን አብሂ ብካ ዘእሙን ተኮይን ካን ተዛሃበውን እሽተም ኦሞን ዝኾነ አታ እሙን ባሪያ ይዝብል ወይታ መምዘኒኡ እሙንነት እንበር ዕቤት አይኮና ተጋጊና ከምዘልና ቢሆን ተፈልጦ መስልኩም እዚ ታይትላት ክንፈትዎ ማዓቲና ኣብዚ ዘለናዮ ዓዲ እዞም ኤምፒና ሃና ዝሕሪኢኹሞም ትናቶም ፕሮፋይል ተሪኢኹሞም ገሊኦም ዶክተራት እዮም ገሊኦም ፕሮፌሰራት እዮም ከምኡ ግን አይባሃሉን እዮም አይክድሶም ንሕና ንፈትወይና ሕጂ بوء جنا عبني
أنا حدشنا قد خوينو ده حد أتايت لله خوينو عبيرنا نريء نسب نجاجي يوم قالنا هذا مك نجاجي يوم قالنا مغنياتو تايت المهلاو عبي نامسل الناسي سلازي سب نزق السب قصل يدليو مغنياتو عبين إشتين مفلين جيرس لدريء زلوا زغير مكم جنا حواتي يسوع كريستوس مكم يكونن خريئنا خلو أتن استوهبنا حيدت نعيشتو أبأن أمونات نيرنارو أين برنا حلنا نغفر لك زي أبير وشتنا يزفر له قبرنا يكونن ثلاثنا يبحق لهم مع أنتي كنا مهارك لنا لتحنتي شمنا عم صحافي وات مهلاو رقص أنياتات كنكون يقبعنا نيبحق زفرهن النفسي نحواتين نزب أملاخن أما حبر أملاخ سيديا أبز سيديا نقصر أملاخ كرينا خلوجن زين قصر كنخون يكالي حواتي بسبب أبالنا محبريها أبال محبر منجست أملاخ كي تخون تغيرها حدا جاي أبال منجست أملاخ كينك أبال محبر مخان كلي نجرجن أبال منجست أملاخ كي كونك أبال محبر مخان تيكم حواتي شجري قدم سمكا أم صحافي وات كم تصحفه كم زد عنك داقم كم تولدك رقص النت كهلو كهلو قدامي تزيئة كاليت دما ولد أملاخ مسكونك كتقلقل سلازق باعك منا مستقبلك مغليت مستقبلك مبزحو يكون انك زي أبيهر تقدسه نايم حق حواتي أبز مدري ندحر كوينا خنشي ملو قليلي صبغي نشي ملو أبز ما ندحر كوينو جن بزحي يكون انك زي أبيهر زلو عينت تنقل كلنس عينة أمونات نسبة يكونكم لكم نسباتو نكالي تفولتيهم نسب أمون كخون كالي نأملاخ أملاخ كريئك خلص زعبا إيوب كمسكر كله زي أبي هرسي إيوب بارياي ريئ خير أمون نأملاخ حبو نجر زي بالكا تفولتيهم أبسب حبو كله كاخيلي شجري ككل سبت حبيقة كابسب حبو نابرا خلو كاخيلي أملاخ ترايد تفولتو مالتي شعو عم مدري تنبر مو ذا حلفة ينبب نيره بجلسي حدا سبعة يكون الصحة كلوسي عقل قالي إني روانجيلاوي إني ريلو صعداين لنوح عمتاسي أبيت كريستيان كوينس أبيت كريستيان أنا بوركوني له وانجيل يسبغ نيره وانجيل قلنا عياته وناي سرحنا النير زجر موكو إزي حدا جاي أبيت كريستيان مهلاونا يترفنا بدهم بيد حينا أب سمعت سمنا تصحيفه كان قلقل كلنا أخ يا عندنا نبت مسكال النار أنا نبت مسكال النار أنا مغنياتو أبكر من كم زلنا حسبنا سبونا يهلو سبات أير ينادونا إذا قلت ذهبنا أجزي أبيهري تفلتيهم حوات حسب كحسبه كله يجرمني سب أقله سب ذهبوا مين مسلم سب أقله كبكاكل أجزي أبيهر زي كفتو دقة سب كبكاكل أملاخ ترى يودق زغفتلك مسكفتلك نايم قبال الأمور مخان قلنا عقام الكت سلزم بقى حواتي أمونات كنكون أبزي نفس وكفنا دو كنبلينا دو مسبلنا أبز عبا أبز مدري زقلقلنا يو أقلوتنا دويلنا كنا حتاتنا جي كل ما نعونا حاسبنا ننبر تعنا يقولكم نعونا حاسب كاتنبي كان يبقى حكي خطعنا تنبر مغنياتو شعو معلتنا حاسبك أو شعو دو مسبل كتايك خوني
أب كلمة يدوم مسبلكو خمي كهوني تلك تعنات نبر أما جرشة حتيات تفريدو سيطان تفريدو عصبي حتيات موتي موت تفريدو موت مزموت عصبو سيول تفريدو سيول زبل معمق زبل ويكا أبيسو زبل ناقريك أنقايل زي معمق زي هذا جزء يسوع كريستوس تما قالنتينا معمق كي إزوم كا لم ينمو بلنا ناوب خودو كي إزوم لم ينمو إذا معمق زبل دلهم بار عد موتاتي بمنفسها وعالم عد موتاتي مالتي in fact مصحف قدوس أملاح جنانتهم حتى يزجوروا ملاقتكوا ناب جهنم دربي بموقع سلمات تأثيرهم نفرد خلوا أحلفوها بمبر كابزينا حفهم لنا بار زتأثروا اللو زتأثروا أجاننت اللو زتأثروا أبيت ما أثرتي نيجز أول لو أفتح معهم قالوا نتهم سفرهم زي حدا جنبر ما عرفهم زي حلو ملاقتي وكوا بنايد العالم مقا وحدة تحت تسألمات نتافرد عباي معالتي حقيروا مالو زي مع مؤذبل إزون تفريدو مالتي سيول بمولو موت بمولو نايمج الرشا تعاسي كصاحب شعو موت نيريو سلازي أبتناشا عامت نبعلو سبات موتيهم كصاحب شعو حتيات نيري سلازي خون غاية ديابلوس بس مثلا نغناس حيتوهم سلازي نسيتان نحتيات نسيول نخلو نزل عالم حنساب نزل عالم مودعتا كقبل اللي خبرنا أملاخون شعو توم أو نريون تايو توم أبتي مصحف هيوت سمم لترخب بملؤم أبتي نديابلوسن نناتو ملأخة تباهلو تدالوه موسى يوم كدروي زي أبيه رسباتيلو أي سرحان إذا قال حوزي بلان كجبر كله نديابلوس يلي تسريحه نجارجن ديابلوس تمالي يوم مسؤول أول ما نزل عالم كالساقيات بالجرمكم إذا نزل عالم زبل بزحات بفلا يصعدوا أمانتي كأنه أم جميل له أملاك كلوسي نزل عالم كالساقيهم بإنجليزية annihilation زبالة له annihilation تمالتي مدفع مالتي مويتومسي حمد قيرو أميتو حمد دكيرم نزل عالم كالساقيلهم بزحات أمانتي إذا جرمكم تنا موسى يرخ عزوها موسى انتايلو يتجهدنا عناي يتميسير كا قالي له زين فلتو واي زين فلتو نمنتايو نزل عالم كالساقيو قالي أتوم نسيتان كي تلفز دنقصول له سيتان ولا أنا بعلو سين شح نزل عالم كالساقي مصحف قدسنا جن كم ولا نزل عالم سلزد دماينا حنتر استغنى حزق بقنا كم من تخيكون نمسكر نعيا نملسهم እግዚአ ብሔር ግን ነዝ ነገር ዝቆሪጹ ወዝተወደ ነገሪ ስለዚህ እዚ ተረዲና ክንመልሶም ወንጌል ክንሰብኽ ይግባአና እግዚአብሔር ይባርኩን ካብዘልና ይሐፍልና ክንጽልይና እግዚአብሔር መስገን شيء እግዚአብሔር መስከን እስኪ እንክልተ ነገር ብዙ ሓተሰብኩም ተሓንቲ መድሓና ተኻሊኢትኻ አገለትና እሺ መድሓና ርግጽነት እስኪ ጎይታ መድሓነይ እስኪ መድሓነይ ርግጽነት ይሃለውን እስኪ ነብሉ ሕዋት አሓት መድሓነይ ኣብታ መንግስትኻ ከም ዘለኹ ምስ ነፍሰይ ኣነ ነፍስ ወከፍና ምስ ነፍስና ተኻሊኢት ድማ አገለትና አገሎ ዝህበኪ ሰብ አይኮነን منا زبكا እግዚአብሔርይ كتفريلو ጽቤካ ሓደ መዓልትኻ እግዚአብሔርይ ስለዚህ ነትመና ዘሃበካ ንዑ እንዳራኣኻ ከተገልግል ግባእካ ሃሌሉያ ጎይታ ተመስገን እስኪ ሃሌሉያ ጎይታ ሃሌሉያ ተመስገን መድሓና እግዚአብሔር
سمنا أما صحافي وات تصحيفو بدم كابو ودغا بيسوس كريستوس سملومي بيسوس كم زعمنا نأمنا لنا يسوس أمسك الواجنا كم زخفلو بحاتنا كم زموته كم قبرنا زي كونس بكريستوس بمؤمن كم زدحنا نأمنا لنا هاللويا هاللويا مدحنا እግዚአብሔር በተአማንነት ካከነገልለካ እግዚአብሔር በተአማንነት ከነገልለካ ጎይታ ተመስገን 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 ሃሌሉያ ሃሌሉያ ተመስገን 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 እግዚአብሔር كميلنا خمنا عي كميلنا مقتونا الموسانا البيتا ردانا እግዚአብሔር ተመስገን ይብዛል እንጂ ምስጋና ይብዛል እንጂ አምልኮዬ ይብዛል እንጂ ክብር ይብዛል እንጂ ጌታዬ ማብዛቱ ለኔ ጥማቴ ነው ያለ ምሰጠው የለም ማብዛቱ ለኔ ጥማቴ ነው ያለ ምሰጠው የለም አሜን ይብዛል እንጂ ምስጋና ይብዛል እንጂ አምልኮዬ ይብዛል እንጂ ክብር ይብዛል እንጂ ጌታዬ ማብዛቱ ለኔ ጥማቴ ነው ያለኝ ምሰጠው ይህን ነው ማብዛቱ ለኔ ጥማቴ ነው ያለኝ ምሰጠው ይህን ተመስገን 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 እግዚአብሔር ሃሌሉያ ይብዛል እንጂ ጌታዬ ማብዛቱ ለኔ ጥማቴ ያለኝ ምሰጠው ይህን ነው ማብዛቱ ለኔ ጥማቴ ተመስገን እግዚአብሔር ስለዘደሐንካና ተመስገን ስለተበጀኻና ተመስገን ስለዘናገፍካና ተመስገን በወደኻ በኢየሱስ ክርስቶስ ስለዛዓደካና ተመስገን እግዚአብሔር ከምቲ ዘደሐንካና ከነገልግለካ ኸለና እግዚአብሔር ብንጽሕ ሐለና በቀኖዕ ሃቀና ከነገልግለካ ርዳና እግዚአብሔር ኣብ ቅድሚኻ ተመዚናስ ከቢድና ክንርከብ ርዳና ቀሊልና ከንርከበው እግዚአብሔር ካብዚ ሓለወና ሃቀናና እግዚአብሔር ንስኻ ቃንዮ بمنفسك እግዚአብሔር ርዳና ስለሓድሕና ተመስገን ስለዝቦታ ተመስገን እግዚአብሔር አቦ ብርሃናት ምምላህ ጸሎት ይበካ እንደገና ክብር እንበካለና በተፍቅሮ ወደኻ በኢየሱስ ክርስቶስ ስም ክብር ይጽሕኻ እግዚአብሔር ይባረክኩም እግዚአብሔር ገጽ ይብርሃልኩም እግዚአብሔር ሰላሙ ይሃብኩም እግዚአብሔር ጸጉ ይብዛሐልኩም
ጸጋ ጎተናን መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ፍቅረ አምላክን ሕብረት መንፈስ ቅዱስ ምስ ኩላትና ይኹን